سرخط مهمترین خبرهای روز. آخرین خبرها از تحولات افغانستان. سخنرانی نماینده این کشور در سازمان ملل رد شد. والنتینا چوپیک گفت مشکلی او از کرامت شریفوف و عزت امان فرق دارد و 4.5 سال سرسانії مشتریانی توجپرومبونک. آنها کی امانت خود را بازپس میگیرند؟ سلام بیننده عزیز، خوش آمدید به برنامه نویدی بامدادی. من ملا رجب یوسفی هستم. سخنرانی غلام حسین اسحاقزی نماینده افغانستان که قرار بود شام دیروز در نشست مجمع عمومی سازمان ملل انجام شود لغو شد. اسحاقزی نماینده دولت اشرف غنی در سازمان ملل قرار بود در این سخنرانی علیه دولت طالبان حرف زند، اما به گفته یک سخنگوی سازمان ملل نام او از فهرست برآمد کنندگان حذف شده است. یک سخنگوی سازمان ملل به خبرگزاری فرانسه گفته است افغانستان اشتراک خود در مجمع عمومی را لغو کرده است. او گفته است دفتر سازمان ملل دلیل این لغو را شرح نداده است. در همین حال شام دیروز 27 سپتامبر در صفحه فیسبوکی اشرف غنی رئیس جمهوری سابق افغانستان مراجعت نامه پیدا شد که در آن آمده است چرا به نمایندگی از حکومت افغانستان غلام حسین اسحاقزی در مجمع عمومی سازمان ملل سخنرانی میکند. اسحاقزی در زمان حکومت اشرف غنی نماینده دائمی افغانستان در سازمان ملل تعیین شده بود، ولی چند دقیقه پس از نشر این مراجعت نامه رئیس جمهوری برکنار شده افغانستان در توییتر خبر داد که صفحه رسمیش در فیسبوک رخنه شده است. اشرف غنی گفت نوشته های نو در مورد درخواستی او برای همکاری جامعه جهانی با حکومت طالبان و شرکت نکردن غلام حسین اسحاقزی در جلسه سازمان ملل اعتبار ندارد. گروه طالبان که 1.5 ماه باز اکثر منطقه افغانستان با شمول شهر کابل را در اختیار دارد، چند روز پیش از سازمان ملل خواست که برای شرکت نماینده آنها در جلسه این سازمان اجازه دهد، ولی ظاهرا در پی مخالفت چند کشور این درخواست گروه طالبان قبول نشد، چون تا حال یگان کشور حکومت طالبان را به رسمیت نشناخته است. روز گذشته طالبان بار دیگر اعلان کردند که تنها فردی که آنها پیشنهاد میکنند حق نمایندگی از افغانستان را در سازمان ملل دارد. طالبان روز 15 اوگوست کابل را اشغال کردند و از نظارت کامل بر خاک افغانستان خبر دادند. هرچند جبهه مقاومت ملی افغانستان میگوید تا حال قسمت‌های از خاک پنجشیر زیر نظارت آنهاست. مسئله به رسمیت شناختن حکومت طالبان کشورهای جهان را به دو گروه تقسیم کرده است. گروهی از کشورها به خصوص در منطقه آسیا خواستار برقرار کردن روابط با طالبان هستند، اما برخی کشورهای غربی گفتند حکومت طالبان را به رسمیت نمی‌شناسند. اخیراً اسلواکیه هم اعلان کرد که آماده به رسمیت شناختن حکومت طالبان نیست. ایوان کارچاک وزیر کارهای خارجه این کشور پس از بازگشت از جلسه سازمان ملل ضمن یک نشست خبری اعلان کرده گفت که طالبان به رسمیت شناخته نشدند و ما هم برای به رسمیت شناختن آنها آماده نیستیم. همچنان که گفتیم تا حال یگان کشور حکومت طالبان را به رسمیت نشناخته است، هرچند نمایندگان برخی کشورها از جمله چین، روسیه، قزاقستان، قرقیزستان و ازبکستان با مقامات طالبان دیدار کردند. تاجیکستان هم از کمترین کشورهای آسیا است که تا حال با طالبان مخالفت آشکار نشان داده است. آسان و دسترس خبرهای نو را از کانال تلگرامی رادیو آزادی پیدا کنید. از مفلس اعلان شدن توجپرومبونک 4.5 سال می‌گذرد، ولی تا حال یک گروه مشتریانی این بانک نمی‌توانند مبلغ‌های امانت گذاشته خود را بازپس بگیرند. مراجعت‌های به تکراری آنها به مقامات دخلدار تا این دم نتیجه دلخواه نداده است. برای یوسفی در این باره گزارش می‌دهد. یک گروه از مشتریانی توجپرومبونک، یک بانک مفلس شده تاجیکستان، با طلب پیدا کردن راه بازگردانیدن پس‌اندازهایشان به دادگاه اقتصادی شهر دوشنبه مراجعت کردند. آنها میگویند تا چند روز دیگر مهلت روند برهمدهی توجپرومبونک به پایان میرسد و نمیدانند که سرنوشت پس‌اندازهایشان چی میشود. من 650,000 دلار سپردم. آستا دادن حاضر میگه که 450,000 سامان مانده است. دلار نه سامان مانده است. هر دیمان یک خانه پسرچه من 250,000 دلار به نام پسرچم سپردگی بدیم. ایران نمیدانم کدام چند قدری دادن ندادن که بخیالم که 200,000 مانده باشد یا همین قدر مانده باشد. دیگر از یک خانه ما دو کس گفتی که بتون ما را در یک محاصره گرفتن. توجپرومبونک تقریبا 4 سال پیش مفلس اعلان شده بود. به خاطر بازپس برگرداندن پسنداز مشتریانش مالکیت این بانک به فروش گذاشته شد.
Мы также, как говорится, не можем ничего там получить. Вот. мо ҳамчунин наметавонем чизе бигирем, сарамонро ба сад дар мезанем, ба ҳар ҷо меравем. Дар ҳақиқат ба мо ваъда медиҳанд, аммо чизе намедиҳанд. ба додгоҳ меоем, додгоҳи иқтисодӣ. онҳо мегӯянд бонк моликият дорад, вале онҳо он моликиятро мефурӯшанд, пулаш куҷо мешавад, мо намедонем. Продают их, куда эти деньги деваются, мы не знаем. барои баргардонидани қарзҳои Тоҷпромбонк аз муштариёнаш мудири махсус таъин шудааст, ки масъулияти бозпас гирифтани қарзҳо аз муштариён ва баргардонидани пасандози муштариёни дигарро иҷро мекунад. бақияи пасандозҳои Тоҷпромбонк дар соли 2017 замони муфлисшавӣ 175 миллион сомонӣ буд. ҳоло пасандози муштариён дар ин бонк 39 миллион сомонӣ боқӣ мондааст. дороиҳои ташкилоти муфлисшуда то ҳол боқӣ мондаанд. гарчанде қарзҳо мушкилистон ҳам бошанд, мудирияти махсус ҳамаи чораҳоро андешида истодааст барои баргардонидани ин қарзҳо ва қонеъ кардани талаботи қарздеҳон. حامی حقوق مهاجران در روسیه ولنتینا چوپیک شبی سیوم است که در بازداشتگاه موقتی فرودگاه شرمتوی مسکو نگه داشته می شود. رئیس 48 ساله سازمان تانک جهانی یا صبح جهان هنگام بازگشت از ارمنستان در فرودگاه دستگیر شد. با او سند دادند که بر اساس آن از مقام پناهنده در روسیه محروم گردیده دوام 30 سال آینده حق ندارد به روسیه وارد شود. احتمال او را به ازبکستان میفرستند، جایی که سال 2006 بعد فشار و اذیت‌های مقامات قدرتی حکومت اسلام کریموف فرار کرده بود. ولنتینا چوپیک روز 27 سپتامبر در صحبت تلفنی از حجره توقیفگاه فرودگاه شرمتوی و برادری آزادی گفت روز گذشته به خانه او 8 مأمور پلیس و یک شخص ملکی پوش زده در آمده خود را پلکونیکی فسب معرفی کردند. به گفته چوپیک در خانه مادر تنها 85 ساله او می ایستد که با مشکلی از جای میخیزد. این حامی حقوق مهاجران تخمین کرد که شاید مقامات روسیه میخواهند او را برای نقض قاعده‌های بودوباش متهم کنند، در حالی که به گفته ولنتینا چوپیک سندهای بودوباش او در روسیه قانونی بود. منع ورود این حامی حقوق مهاجران انتقادهای زیاد را به میان آورده است. برخی از همپیشگان چوپیک نوشتند که اخراج او از روسیه و بیکار کردن سند پناهندگیش یک نوع انتقام مقامات روسیه برای دفاع از حقوق مهاجران کاری است. چوپیک یگانه حامی حقوق مهاجران نیست که از روسیه اخراج می شود. پیش از او کرامات شریفov و عزت امان هم در شرایط مرموز شهروندیشان بیکار و به تاجیکستان اخراج شدند. ولنتینا چوپیک در صحبت با رادیو آزادی گفت کرامات شریفov و عزت امان با یک سبب خلل رساندن به مقامات به این حال افتادند. در آلمان بعد حساب آوازهای انتخابات پارلمانی رئیسان حزب‌های پیشرفت مکالمه ابتدایی برای تشکیل حکومت نو را شروع کردند. در انتخابات روز 26 سپتامبر آلمان حزب سوسیال دموکرات از حزب حاکم انگلا مرکل پیش گذشت. بنا به نتیجه‌های پیشکی انتخابات پارلمانی آلمان که 27 سپتامبر نشر شدند، همکنون سوسیال دموکرات‌های غالب و هم اتحاد حزب‌های راست و مرکزگرای زیر نظر مرکل یا اتحاد مسیحیان دموکرات‌های آلمان و اتحاد اجتماعی مسیحیان باواریا ادعا کردند که حق دارند حکومت بعدی را تشکیل کنند. فرق میان آوازهای به دست آورده آنها کلان نیست. تا زمان تشکیل شدن حکومت نو آلمان، صدر اعظم انگلا مرکل به اجرای وظیفه‌های خود در این مقام ادامه می‌دهد. به احتمال زیاد حکومت بعدی آلمان از 3 نیروی سیاسی با شمول حامیان محیط زیست و دموکرات‌های آزاد ساخته خواهد شد. قرار است انگلا مرکل بعد از 16 سال از مقام صدر اعظم آلمان کنار رود. بخش یک روز تاریخ را همکارم خرامان بقازاده تقدیمتان میکند که مهمترین تحولات تاریخی در روز 28 سپتامبر را فرا میگیرد. 28 сентябри соли 1999 вазорати адлияи тоҷикистон нансмит ё анҷумани миллии расонаҳои мустақилро ба қайд гирифт. ин созмон ба қавли бархе коршиносон дар ҳифз ва рушди озодии баён дар кишвар саҳми бузург гузошт, вале аз сӯе барои нотавониаш дар шикастани маҳдудиятҳои мавҷуда интиқод шудааст. раиси анҷуман нуриддин қатшибоев гуфтааст, баъди соли 2015 матбуоти тоҷикистон дучори буҳрон шуда, худи журналистон бештар ба ёрии ҳуқуқӣ эҳтиёҷ доранд. 28 сентябри соли 2015 ҳуқуқшинос ва адвокати маъруфи тоҷик бузургмеҳрёров боздошт шуд. ҳабси ӯ гӯё бо иттиҳоми қаллобӣ дуруст баъди изҳори омодагиаш ба таъсиси кумитаи дифоъ аз боздоштшудаҳои аъзои раёсати ҳизби наҳзати исломии тоҷикистон сурат гирифт, ки дар ташкили талоши ошуби абдуҳалим назарзода муттаҳам шуд, онче ки худи ҳизб бепояву асос меномад. дар пайи муҳокимаҳои тӯлониву ношаффофи пушти дарҳои баста
бо як қатор иттиҳомот аз ҷумла таҳқири президент ёруф ба 28 соли зиндон маҳкум шуд. ҳомиёни байналмилалии ҳуқуқи башар ёруфро зиндонии сиёсӣ номиданд. 28 сентябри соли 1954 ҷомеашиноси тоҷик Музаффар Олимов таваллуд шудааст. Профессор ва доктори улуми таърих ҳамроҳ бо ҳамсараш Саодат Олимова маркази Шарқ, яке аз нахустин муассисаҳои мустақили назарсанҷиро дар Тоҷикистон таъсис дода, таҳаввулоти иҷтимоиву сиёсии кишварро таҳқиқ кардааст. нақши Олимов дар пажӯҳиши масоили муҳоҷирати корӣ ва пешбинии таҳаввулоти иқтисодии кишвар хеле муҳим дониста мешавад. قرب روبل روسی در برابر اسعار ملی سامانه کمی بالا رفته است. بیننده عزیز، به پایان برنامه نویدی بامداده رسیدیم. تشکر که تا اینجا ما را همراه کردید.